کے چھڑیندے پئے ہیں؟ سرپرائز۔ سرپرائز۔ کے کے؟ انتظار تے گھڑیاں ختم۔ ختم۔ گݙی ݙے صاحب، سوہݨی ہے یا کونا؟ ہک اے گݙی ہے بھائی، اے ہیوے ساݙی تے اے ہیوے صادق دی۔ اے بھی کیویں گݙیاں؟ گݙیاں کیویں؟ ہاں؟ صحیح ہن؟ اچھا، ساجی۔ ماشاءاللہ، اللہ پاک چلاوݨ نصیب کرے۔ ہاں۔ تے کیا ہے، صفائیاں تے لڳ ڳئے؟ چلو ٹھیک۔ السلام علیکم بھائی، اڄ بڑے عرصے بعد ولاگ تے آئے ہیں، کیونکہ نا تھوڑا نیٹ پرابلم آندا پئے، ولاگ بالکل اپلوڈ نہیں تھیندا پیا، اس وجہ توں تھوڑا کوئی نیٹ پرابلم مسئلہ آندا پئے، ایں وجہ توں ولاگ اپلوڈ کرینے ہیں، بالکل او کھڑ ویندے، اپلوڈنگ والے پاسے نہیں ویندا۔ تاں الحمدللہ اڄ نا بڑا سوہݨا بدل بݨا کھڑا ہے۔ فجر نال وی بارش آئی ہے، راتی وی آئی ہے، تے ہݨ ولا وی بالکل اے سامݨے ݙیکھو جڑا کھڑا ہے، تاں ولا ہݨ امکان ہن بارش آوݨ دے۔ تاں اللہ پاک رحمت دی بارش ݙیوے۔ تے اپݨی دکان دے نال بالکل کھڑے ہیں، دکان توں ہݨے چھٹی کیتی سے، کم کار ماشاءاللہ چنڳا لڳا پئے۔ اتنا ٹائم نہیں ملدا کہ موبائل کوں ہتھے چاؤں تاں ولاگ بݨاؤں۔ تاں کم دیاں ݙیہاڑاں ہن تے کݨکاں دے جو حالے 15، 20 ݙیہاڑاں پئن، کیوں کہ نا ایندے بعد ولا کم ایویں ٹھپ تھی ونڄݨے ہن کہ ولا پچھن وی کوئی نہ کہ ٻیٹھے وے یا کونا۔ تاں اللہ مولا کول دعا ہے کہ اللہ پاک ساراں دے رزق دی برکت عطا فرماوے، اللہ پاک سارے مسلماناں بھراواں کوں رزق حلال ݙیوے۔ تاں بالکل تہاکوں ݙکھیندے کھڑیاں عورتاں ہن، اتھاں بالکل کیمرہ نہ پھیرن، تہاکوں دکان اپݨی ݙکھاؤں گا۔ کیوں؟ تیکوں تریمت کجھ نہیں آہدی۔ تیکوں تریمت کیا آکھسی؟ توں ڄݨا ہے، تریمت تریمت ہے۔ کوئی پتہ نہیں لڳدا۔ اے وی تے پاویں نا، مہربانی۔ اوئے، کجھ نہیں تھیندا، ہتھ نہ کھڑے، ہتھ کہندا جائے نا۔ چلو اچھا، کوئی مسئلہ نہیں۔ میرے اڳے ویڈیو میں ݙیکھاں، میں کو آیا ہونا، اے وی تے پاویں نا۔ اچھا، کوئی نہ پیندا، نہ پیندا، ٹینشن نہیں ہے۔ تاں بھائی، بالکل کݨکاں تیار تھیاں کھڑیاں، تہاکوں کݨکاں وی ݙکھیندے، بالکل اے سامݨے کݨک تیار تھیوݨ توں ہے۔ تاں حالے کم سے کم کوئی 10، 15 ݙیہاڑاں منگدن، کیوں کہ نا ہفتہ بارشاں دا ݙس ڳئے۔ وقفے وقفے توں بارشاں، نیناواں، بالکل نال بکھر، نوتک، جنتے وی اے علاقے رات کوں اتھاں نیناواں پیا ہے۔ اتھاں حالے بالکل ٹھڈ ہے، ایویں لڳدا ہے سردیاں ولا ول آئین۔ تاں اللہ پاک کول دعا ہے کہ اللہ پاک رحمت دی بارش ݙیوے، کہ اللہ پاک کساناں کوں رنگ لاوے، کیونکہ انہاں دی ایہو فصل جیڑھی ہوندی ہے، انہاں کوں رنگ لویندی ہے۔ تاں مولا اللہ پاک کول دعا ایہو ہے کہ اللہ پاک رحمت دی بارش ݙیوے۔ چاچا مکا، اتھے ݙیکھو، اے سامݨے ݙیکھو، سوچ لیندے کھڑے موٹر دا، بارش ہے تازی تازی، تاں بڑا ݙر لڳدا ہے یار، اے جیڑھے نا، اے بجلی والا کم بڑا مشکل ہے یار۔ تاں اے بالکل اے ݙٹھا وے سنی جھا تھئی پئی ہے، تاں اے اپݨے آپ کوں خطرے اچ ݙیوݨ والی ڳالھ ہے۔ سوچ لواوݨ اساں وی کمزوری سمجھیندے ہیں۔ بھئی، کھادی پیتی ودے ہی کو لواوݨ۔ آ تاں تساں آہدے وے کھادی پیتی ودے، ایں وجہ توں نہ وے، تساں سارے کول لویندے وے۔ تاں ٹینشن نہ گھن، اساں تیکوں چھوڑیسوں، ٹینشن نہ گھن۔ ہاں۔ اے ݙیکھ، او، جوڑ تے ہتھ نہ ݙے۔ جوڑ تے ہتھ نہ ݙے۔ او انہاں تاراں کوں ملائی کھڑا توں۔ ہاں، اے لڳ ڳئی، لڳ ڳئی۔ جوڑ کوں ہتھ نہ ݙیویں ہݨ۔ چلو بھائی، موٹر دا بٹن سٹیندا پیا، ݙیکھو چلدی ہے یا نہیں چلدی۔ سنی کاٹی ہے۔ ہیں؟ اے سپیشل میں رکھی، اتھے ہی میکوں لڳا یار، تھی ہک واری ڈاکٹر۔ ہاں۔ ٹھا۔ او نہیں بجلی چلدی۔ کونی۔ بجلی کونی، ٻیا بٹن سٹو ہاں۔ لائٹ کونی۔ نہیں، او پرلا پرلا پئے ایندا۔ لائٹ بجلی کونی لالا، اوئے بجلی کونی۔ ݙرے اساں ایویں کھڑے ہیں، بجلی کونی۔ تاں بھئی رات والی جیڑھی بارش آئی ہے نا، تاں بھئی مچا ݙتی ہے۔ سامݨے ݙیکھو کݨکاں مݨکاں ڈھہہ ڳئیاں نے، سامݨے اتھاں ڈھہہ ڳئیاں۔ اللہ پاک رحمت دی بارش ݙیوے، ہفتہ پورا ایویں ݙسا نے بارشاں دا۔ تاں اللہ پاک کول دعا ہے کہ اللہ پاک رحمت دی بارش ݙیوے۔ میݙا اپݨا تمبو شمبو تلے آیا پئے۔ اے سامݨے ݙیکھو اے۔ تاں یا اللہ، کوئی رحم کر ساݙے اتے، ڈاکٹر صاحب، تساں کیا آکھݨا چاہسو؟ ݙسو تاں۔ کیڑھی خیر؟ بارشاں دے بارے، تہاݙی کݨک شݨک ہے۔ بس اللہ رحم کرے۔ بارشاں میں اللہ سائیں مری دے کھانے۔ ہاں، اے ڳالھ ہے۔ چلو، ݙیہدے ہیں، اپݨا کم کاروبار شروع کرینے ہیں، وت ولاگ دے وچ تہاکوں ملسوں۔ بھئی، بڑا وی آئی پی موسم بݨ چکا ہے، بڑی تیز بارش ہݨے آئی ہے تے پھا پھا مچا ݙتی سی، طوفانی بارش جیکوں آہدن۔ تے بالکل سارے تمبو ممبو اے سامݨے لتھے پئے وے تے بڑی طوفانی بارش، کوئی چار پنج دفعہ بارش آ چکی ہے۔ تاں بس ساکوں نا ٻہوں تھکائی کھڑی ہے۔ یا اللہ، ایہو دعا ہے تیرے کول، کوئی بارش نا رحمت دی ݙے تے اساں نا ہݨ تمبو لا لا تھکے کھڑے ہیں۔ ہاں ملک انصر، کیا آکھݨا چاہندے توں؟ او بھائی جان، اڄ موسم بڑا فٹ ہے، اڄ تاں بہاراں ہن، بہاراں۔ بہاراں تاں ہن، لیکن یار اے نا موسم بے ایمان بݨ چکا ہے تے بڑا اوکھا کیتی کھڑا ہے ساکوں۔ تیکوں نہیں ݙیہدی ساݙی دکان اجڑی پئی ہے تے توں گاہک بݨ کے آیا کھڑا ہے، ہݨ کیا کروں تیݙا؟ کیش ہے؟ کلو 2؟ ہاں۔ جلیبیاں ختم تھی ڳئے نا، تاں بند کر چھوڑے۔ پتہ کونی فوتگی تھی ڳئی۔ نہیں، نہیں، مارے خیر ہے، تیکوں فوت کیا کروائی کھڑے ساݙیاں۔ او ݙیکھو، ٻیا ڳیا وے بزدل دکاندار، اے بھڄا ویندے۔ اے مرے، کتھاں تیاری ہے تیݙی؟ مرے مینہ کول ݙر ڳئے۔ اللہ پاک دی رحمت ہے انتہا۔ کتھاں ویندا پئے؟ کتھاں؟ شہر دا راؤنڈ لاوݨے۔ شہر دا؟ لے، لے، صحیح، صحیح ݙس۔ ہاں، ملک انصر، ملک انصر آہدے میݙا سلو مو بݨاؤ۔ سلو مو جیندی شکل نہیں، سلو مو۔ ہاں، کیا ہے؟ Good, good. ہاں، او ملک انصر، تیرے رزلٹ۔ خیر ہووی؟ خیر ہووی۔ تو کیا کرا کیا ہے؟ جی۔ اے میرے او سچی، ہاں، میں ڳالھ یاد آ ڳئی، او سانول دی طبیعت خراب ہے، تو ڳیا پچھݨ کون ڳیا؟ ݙس۔ ہاں۔ کیسے کھوے نا تاں اساں کھڑدے ہیں۔ میں کھوے نا تے ونڄ۔ کیسے کھوے نا؟ ہاں؟ لالا صحیح نہیں، لائے نا، میں شکل چوا کھڑا ہوئے۔ کیسے کھانے ہو آدھے؟ کیسے کھوے؟ ݙس۔ جیسے آکھ۔ سموسے کھانے، سموسے کھویندے تیکوں۔ او، کوئی کو نہ کھویسی دے۔ نہیں، ماں لگا، ماں تے ہکو کھاساں۔ ٹھیک ہے۔ ہاں، بس۔ ڈن تھی ڳئی۔ ڈن تھی ڳئی۔ جی۔ ہݨ شہر ویندا پئے؟ جی ہاں۔ شہر ونڄ تے سارے نا ݙو ترے سموسے گھدی آویں۔ او گھنے ڈیسنٹ والا کول۔ ٹھیک ہے، اوکے۔ ہاں۔ ہک ہک۔ ہاں، ٹھیک ہے، اوکے کرو، ونڄو تساں۔ بارش ولا شروع تھی ڳئی ہے بھائی۔ انٹرویو گھن میرا، انٹرویو۔ بھائی تیرا گھن انٹرویو بھائی، بارش شروع ولا تھیندی پئی ہے تے میکوں نہیں لڳدا اے دکانداری سب کرݨ ݙیسی۔ تاں میکوں ایویں لڳدا ہے دکان پکی پکی بند کر کے فجر ݙیکھسوں، اے نظام سارا چلدا ہے یا نہیں چلدا۔ ہاں۔ بھائی جان، اڄ موسم بالکل ٹائٹ ہے تے موسم ہی خراب ہے، انہوں سارے سانول دوست ہی بیمار ہے۔ ہاں۔ اللہ کوں صحت ݙیوے، انہاں کول ویندے پئے اساں۔ سانول کول ویسوں، حالے او دکان توں کونی ولا ہوسی بھائی جان۔ حالے اوکوں نائک نپی بیٹھے ہوسن۔ کیا آکھݨا چاہندے وے تساں؟ سانول کول ویندے پئے ہیں۔ ہیں؟ سانول کوں پچھݨ ویندے پئے، بیمار ہے۔ اللہ اوکوں صحت ݙیوے، اے آکھ میرے یار کوں اللہ صحت ݙیوے۔ اللہ صحت ݙیوے یار ساݙے دوست کوں، ساݙا ہاں۔ دوست ہے ساݙا۔ جگر ہے۔ جگر ہے۔ آئے ہوئے کروڑ والے برانڈ ہی نے۔ بھائی، اڄ اساں نا ویندے پئے اوں جاہ دے اُتے نا، ساکوں بڑے عرصے دا انتظار رہی، 40، 45 ݙینہاں دا انتظار کیتا سے۔ تاں ساݙی او چیز اڄ آ چکی ہے تے اتھاں ویندے پئے تے تھاکوں نا کیش ݙیندے پئے؟ سرپرائز۔ سرپرائز۔ کیجے؟ انتظار دے گھڑیاں ختم۔ ختم۔ انشاءاللہ ونڄ کے تھاکوں ݙسیندے ہیں کیش گھن کے آ ڳئے، او تھاکوں سارا ولاگ دے وچ ݙکھیندے ہیں۔ جیو۔ الحمدللہ بھائی، تہاکوں ہک سرپرائز جیڑھا آکھا سے، تہاکوں ݙکھیندے پئے بھائی، ݙو گݙیاں گھدیاں سے بھائی، گھدی وی 25 سے تے تہاکوں ݙکھیندے ہیں، 26 ماڈل ہے، بالکل ہی ہے۔ اے سامݨے گݙی ݙسائے بھائی، سوہݨی ہے یا کونا؟ ہک اے گݙی ہے بھائی، اے ہیوے ساݙی تے اے ہیوے صادق دی۔ اے بالکل۔ ہاں ڈون، کیا آکھݨا چاہندا ہے؟ تے کیویں ہن گݙیاں؟ گݙیاں کیویں ہن؟ ہیں؟ صحیح ہن؟ اچھا۔ ہاں۔ اچھا، ساجی۔ ماشاءاللہ، اللہ پاک چلاوݨ نصیب کرے۔ ہاں۔ تے کیا ہے، صفائیاں تے لڳ ڳئے؟ چلو ٹھیک ہے۔